مستری جل پھٹاک۔ اڄ جیڑھا ہے پٹرول دی مہانگائی دی وجہ کوں ݙیکھو ہمراہ جیڑھا ہے موٹر ہتھ تے گھلی ویندا ہے۔ ادھے رستے اچ نکل پیا، پیسے ٹوٹل 50 جیب اچ، 50 اچ اینکوں ادھ لیٹر نہیں ملدا تیل دا۔ اے جیڑھا ہݨ پندھ گھلی ویندا ہے۔ مہانگائی دے بارے میں ڇا چوندا توهان؟ مهانگائي ته ڏسندا پيا آهيون، حالت آ، موٽر ماڻهو گهلي پيا ويندا تيل جي وجه سان. ها. تيل آهي ڪونهي نه، مهانگو آ تيل. جو هاڻي ويچارو ڪلهه ٻاهر ڇڏي آيو آ، مطلب گهلي ٿو موٽر کي. هاڻي هن کان انٽرويو پڇندا آهيون، هو موٽر بيٺو آ. ڇا آهي بابا، توهان ڇو پنڌ گهليندا آهيو موٽر ۾؟ پيٽرول کٽي ويو آ. صفا؟ صفا کٽي ويو آ، پئسو آهي ڪونه. مهانگائي ڏاڍي ٿي وئي آ. چيلهه ۾ درد پئجي ويو آ، موٽر ڇڪي ڇڪي. هاڻي دل چوي ٿي موٽر کي باهه لايون. جي. ها. هاڻي ڏسو ٿا وري هن گهليو آ، وري هاڻي هو نمبر وار تي گهليندو ويندو آ موٽر. ڇا ڪيون؟ هائي. هي ڏسو مري پيو آ صفا ويچارو. بيهوش ڪري وڌو آ ني گڏا. توهان کي ڪنهن جي حڪومت ڀلي لڳي؟ اسان کي سائين حڪومت ڪنهن جي ڀلي نه لڳي، جيڪو ايندو آ چڙهيو ويندو آ. ها. ها. بس گهٽ ڪوئي ڪونهي ڪندو. اڙي ڪلٽي تي ڪجهه پنڌ ڪري ويسي موٽر؟ سائين بس ائين اڌ ڪلوميٽر ڪونهي ڪندو ڪلٽي تي. ها. ها. ٻيو هاڻي توهان کي حڪومت ڪنهن جي ڀلي لڳي؟ اسان کي ته عمران خان جي لڳي. ها. او بس هاڻي هي ته جيڪو ايندو آ چيلهه ٽوڙيون ويندو آ. ها. صحيح. هاڻي بس گاڏي کي ڇڪ ڇڪڻ لڳي پئي آ، پمپ ئي الائي ڪاٿي آ، ڪو پيٽرول ڏي الائي نه فري ۾. ها. ها، پيٽرول جي مهانگائي ڏاڍي آ، ڪنهن کان پنئون 10، 5 روپيا. جنهن چينل کي سبسڪرائب نهين ڪيتا هو، سبسڪرائب ڪري ۽ گهنٽي تي بٽڻ کي دٻايو. ها، ڇا ڪندو پيو آن؟ ڇا جي بک جي وجه کان؟ ها، ها. بوٽ ئي وڪندا آهن ڇا؟ باقي ڇا؟ ها. هو ڏسو بابا، مولوي هيو ڏسو، اهو ئي ٻوٽا ڪڍندو پيو آ، چوندا بک جي وجه کان هاڻي ٻوٽا ئي ڪڍون ٿا، ڇا ڪيون هاڻي؟ حڪومت اسان کي ماري ڇڏيو آ. ڏيوال ڪيترا سفر ڪيتا ويندا؟ سائين، اڌ ڪلوميٽر ڪر ڳئي. جي، تو پيٽرول ئي ڪوئي نه ڏيندا رستي اچ. سائين، جنهن موٽر والي هٿ ڏيندا، ڏو ڀونڊي گهروٽ ڏيندا، ڪي گهرون ڪيا ڪا نڪتا آوي. ها. ها. واندا ئي تون آوي گهرون ئي. اگر بنا پئسي نڪلندي ڪيا ڪا هوئي، ڪيا ڪرون سائين؟ اهي اسان جا جيڪي آهن، حڪمران جي اهي آهن. پيٽ درد ڪونهي پئي ڳيا توهان کي؟ درد ڪونهي پئي ڳيا، دست ٿي ڳيا. اي دا ڇوڪري جيڙي اسڪول ڪٿي ويندا آهن، ڇوڪري اهي ننڍي اسڪول ڇوڙڻ ويندا پيا. اي ڏيکو، اهي ويچاري پنڌ لڙندي آندي هن. اهي ڇوڪري ڏيکو، اي مالڪ اڳون، اي ويندا پئي. تساں دی کیا اپیل ہے، تیل کتنا سستا کیتا ونڄے؟ تیل سائیں اساں تاں آہدے 500 تے کیتا ونڄے۔ 500 تے ودے تاں ڳئی، ہتھ تے گھلیندے وے، 500 تے کتھوں نے تساں تے۔ 7 کلے تے ودے امیر تے روئے کھاون۔ ہاں۔ ہاں۔ صحیح۔ اساں تاں لڑے تے ودے ہیں، جائے اساں لڑیا دا۔